numele sa shakke to kotaki hai na tarna thao ti amra shahjan daudiyam kotaki sawal paida bhi ki aakhir mara kaise sawad magush tha ki maisha daawat data mausab se ticket de aur jagah de ami to kuch karana گنتر تو آخر قیمت بس منترا عارف صاحب ادیا تھا کمبر لیورا آرتا اوشتاڑ تھا ویسے تو زاگ ہمیں واسطہ کہ تو آ سار تھا دوست ماں والے چکوتے ہوئے نومر سک شک کے تو کوٹ کی ہے نہ تانا تھاو تی امرا شاہ جان داؤدی ہم کوٹ کے مرچیا چے رند تھو من مبارک قاضی نام گے تو تی گوا قیمت چیک کریں بے غیرت